در هيٺ ڪر، در در هيٺ ڪر او ظالما. هيڏي ٻاهر نڪري چئو، هيڏي جا اندر چئو، در هيٺ ڪيو. هل بڻايا الله ها اڙي ڀائي فون ٿا ڪيو انهن يار نمبر ڇا 500. هي گاڏي جي طرف وڌڻ لڳو، گاڏي جي شيشا جيئن ڦاٽا، ڌماڪي ۾ هن جي ڪپڙن کي ڏسو ٿا نه هيء باهه لڳي. اسان پاڙي واري دڪاندارن هن کي قابو ڪري پڪڙي هن جي باهه وسائي سي، چي ڇڏيو منهنجي جيئڻو اڄ ڪهڙو آ جو مان ٻچن جي روزگار جي لاء ڳرا قرض کڻي ۽ ڪافي محنتون ڪري ٻچن جي روزي لاء گاڏي ڌاري ۽ ڀائو جي چوڻ اها ته گاڏي ۾ گئس ٻيس سلينڊر نه هيو. پيٽرول لائين ڦاٽي پئي آ گاڏي جي سلينڊر ڪجهه ڏينهن اڳ ۾ گاڏي مان ڪڍيا آهن جيڪا مٿئون حڪم هيو ته گاڏيون سلينڊر بند ڪيو پيٽرولن تي هلايو جو ڪجهه ڏينهن اڳ ۾ اهو حڪم ٿيو سرڪار جي طرفان ته سي اين جي سسٽم 3 مهينن جي لاء سياري ۾ بند ڪيو ويندو ان خاطر هن سلينڊر ڪڍي ڇڏيا آ گاڏي جا جيئن ئي ڌماڪو ٿيو آ هن کي پاڻ کي به باهه لڳي وڃي زوري چي سر ڄان اسان هن کي روڪي قابو ڪيوسين بيهوش ٿي ويو. اسان دڪاندارن کڻي هن کي پنهنجي دڪانن ۾ ويهاريو. استاد جيڏي مهل توهان گاڏي ڪاهي آيا هئا ته باهه ڪيئن لڳي؟ اچانڪ. اچانڪ لڳي هيس. اي وائرنگ مان ٿي جا؟ ها وائرنگ مان الائي ڇا کان بس مان به مان ٺاهيان ٺاهڻ مون ئي بس پوء هاڻي ڪو ٿي سگهي. جي. جن کان ٿي آهي يا ٻيو ڪجهه ٿيو آهي. هي گاڏي ڪنهن جي آهي؟ گاڏي پنهنجي آهي مون کي. توهان کي پنهنجي آهي. سرڪار کي اپيل ڪجي ٿي ته هن پورهيت ۽ مزدور جي جيڪو آهي سو مالڪي ڪري ۽ هن جو ٿيل نقصان جو معاوضو هن کي ڪجهه ڏئي ۽ هن کي ٻچڙن جي لاء گذر سفر جي لاء هن جو نوٽيس ورتو وڃي. هي هاڻي به هي هاڻي به روئي رهيو آهي پنهنجي ٻچڙن جي جيڪي آهي سو سڄي زندگي پئسا گڏ ڪري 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 گاڏي ورتي اٿئي. قمبر ڊي سي صاحب کي سنڌ سرڪار کي اپيل ڪجي ٿي M P A Sardar Khan Chandio کي M N A Amir Khan Magsi کي اپيل ڪجي ٿي ته هن جي هن ڊرائيور جو نوٽيس وٺي هن غريب کي جيڪو نقصان ٿيو آهي هن جي ڪم سي ڪم مدد ڪئي وڃي جيئن هي پنهنجا ٻچڙن جو گذر سفر ڪري جيئن ساڳئي ئي روٽ تي پنهنجي گاڏي هلائي سگهي. بيهوش پيو اسان پاڙي وارن کڻي باهه ۾ بچائي ڏسو ٿا نه هيء باهه لڳل اٿو هيء ڪپڙن کي باهه لڳس چي مان سر ڏيندس منهنجي ٻچن جي روزي وڃي ٿي مان هن سان گڏ اڄ منهن ڀلو آهي اسان هن کي زور تي قابو ڪري دڪان ۾ ويهاريو ته سڀني سرندي وارن وس وارن کي اپيل ڪجي ٿي ته هن پورهيت جي مدد ڪئي وڃي. استاد فدا حسين خاصخيلي جي. هي ڊرائيور آهي استاد فدا حسين خاصخيلي جي کي گاڏي به پنهنجي آهي. هي ڏسو ته هٿ به سڙي ويا اٿس. هي هٿن کي پلوڪڙا توهان ڏسي سگهو ٿا. هي هٿن تي پلوڪڙا ڏسي سگهو ٿا ۽ هيء باهه جو نشان. ان ڳالهه جا اسان ايويڊنس گواهه آهيون. اسان هن کي باهه کان زوري قابو ڪري بچايو آهي. ٻچڙن جو روزگار آهي هن تي احساس ڪري سڀني سرندي وارن کي اپيل ڪيون ٿا ته هن جي مدد ڪئي وڃي.